ريم، سؤال، يعني مثل ما لك شايفة وأنا شايف، آخر فترة عم شوف كتير، عم بقلب هيك، عم شوف كتير علم الطاقة وجذب المال والشاكرات والهالات وما بعرف شو. يعني كتير في نسوان هيك عم بتأيد هذا الشيء، وأنا يعني أنت ما بشوفك اطلعتي على هذا الشيء، أو ما يعني ما شفتي، ما بشوفك عم تتعمق بهذا الشيء، ليش؟ والله لا، شفت، يعني قرأت هيجي اشياء، رحت بحبشت عنها على مود اشوف يعني شنو هاي اللي دا يحجون عنه، علوم الطاقة والفنك شوي وما ادري شنو، كورسات يبيعون. الله وكيلك اكل هوا وخرط وخرط، يضحكون بعقول العالم وتجارة مال وبس. اللي عقلها صغير تركض ورا هالسوالف وتخرب بيوتها، لانه هاي بعمرها ما عمرت بيوت، وهوايه حالات انتحار وهد عيله كامله، واكو امهات قتلوا اولادهم.